سلام كبرات تخاتلت مدباتنا كم ياللهم تقات عناكم نحنا متشم انترفونا فوتكم تبغى لنا أبي واتكم تعنا أبصرحكم كعودنا تمننا نابزن لهم زدنا لكم مدب بزعباتا حميمام أبي قواندا زلا بلستن سحقيتن تواسايت هاجرنا زخوند سنتواويد سنايت حاجوس زدس تحستوينا حيزنا لكم متينا زلنا كدمي من جمارنا جن مورالكم أبكتصالنا سرحنا حقاس لزخونه حدراخو بشير لايك كومنت تعجبونا الناس زخاخرنا بقتا نمدفنا خنبل يترفدو نحوهم حبتهم سي نقوانا كوا كجمرو خلوو دق خالها قرسي إيرتراويان أحواتنا يلوم يجمرو اتمنتاي حقستن دقفتن سلازخونكم عدينا سنتواويد رقاة تخلا بقالا زبالتوم لك عبسقم كان حقوس كان بفلاي دما تتسقيمة كتبلو بتأمر بقون خازخون هزبي كمزيو بزمخنياتينا متحققاز مسرت بهلنايو النبل بحدا معالتي شاما إلو كند زخبت حزقبرة زمك حزبي أبزو صومون أبتتحسيبا زلحكم تأتو آيات تراترن سنة الواوي صنخاء حاويا نابتعنا أتبليسا مسدقات سحقيق برا بغندو خاء زي قاد فتاري مسايخون نقولكم دما لباهم سقانا يقباكم حجيون نزاد صحفتي اتزي رأيات رايو الشركي بلا زحلف حاوية سجيريان موتي بالنيرة تنكافق قالتها بزح سرحات نهزب الزبركتد سنايت حقوس زخبركم حواتي أنا حفتهم سنة واويد سنايت حقوسي بورتو كاتسلو كبدين حقوين كان زازلو حمام كابز الساقة 4 عامة حيزة حكمنا انتخدكو حنساب رخص معناتو حنساب دما تتصر حمود انا تبهالكو زتازز اللي مدهانيد مسرح أبيني ناي تتصر مطبح تجيرا انتخونا كحوي كالكون اترخص بيسو نفس سقاي توديو نزحش حكمنا خركب لعلعقم يكوينني سلازي زخبركم حواتي ببعومهم كتحقوزني بتحتنا يلمنكم سلام كبرات إيرتراويان حواتنا حاتن مجمريا أبزلخم وفتاري سلام كسانتن يهابكم كمتي سب مدهانيتي زبال لومي إذا خلنا بفقرة في الشختان سحقان النفلتا طعنتي صعرا ماده زخونت سنه ጥባዊት ሓብትና ሰናይት ሓጎስ እቲ ሰሓቅን ፍሽኽታን ዘይፍለዮ ብሩህ ገጻ ብሰንኪ ዘጋጠማ ጥዕናዊ ፀገም ሎሚ ሓዘንን ቃንዛን ወሪርዎ ይርከብ ሓድሕድ ነጠብጣብ ማይ ባሕሪ ይኸውን ከም ዝበሃል እታ ንሕና እንገብራ ንእሽቶ ሓገዝ ንሓብትና ዓብ ትርጉም እዩ ዘለዎ ስለዚ ክቡራት ኣሕዋትና ሓትን ሓብትና ሰናይት ናብ ሙሉእ ጥዕና ክትምለስ ኣብ ስታሕቲ ዘሎ ናይ ጎፋንድሚ ሊንክ ኣቲና በብዓቕምና ብገንዘብ ብጸሎት أبغونا خنقوم فتاري حق زنا كمون إذا حبريتازي نابكالوت كباصح شير بمقبار فغرا وحونتنا نريا حيدتنا عنا بزحن سنايد فتاري نحبتنا ملو محرتي هبا نعخم دما أبت تقبر وسناي تقبار برختي عدلكم سلام فغري مسكولنا بزا قات أمي تاريخي وات سنة الواويد سنايت حقوس انتاي مسل كن رئي أب الزخونة يخونا قاتامي بسحاق كرتم كتبلي خات عزبام سرحتنيا جزاء لمانيد توازايد أفكاريت وزته قال خابتم بدرس استوهبوا قص بهاري يوم زتوهبا قص بهاري كتلابس دما أيتش جرن كون كلهم قدايم تواسات هاجرنا بمدرخ درامايا نعود سنة باب جنا تمهاريتن كلا أفشعن عتمين 9 كلتن 9 سلستن أهاري لا تسنبيراتو أبزغت سلا نايسنة باب نتفتاتا دما مويا زعبي كم سنة واويتون أزياب لزتخدكون زخلا استفلالي سلطناتات كسيمام سنايت حقوس أبشحن عتميتن 76 أب كباب جزبرهانو توليدا سدرا سنايت ناي سنة أفافونت نيروايو مالد كل أبال زابيت كيلا سفيت بورسعيد بقربت قال إذا سرحات كم تلفي جاما وزتام أبروسي دما وازان تركاب زربان ملاليزا سدرايو سنايت دما سرتا كابزخم زخونن متبع كل أبال سدراء بفلاي دما ولاديا مخانيا أبعلالا تقلز سنايت أبيتا نايفلما قلب منبارا أبزغت سألنا برا زيادة حلاف الناس سدراء كتسكن جيروا كل حلقلقاتي وتبديها كسابلومي كابستفكرومو يا سنة باب كي تفليت تعيلا سنايت دحرناي ناتنت عمتات ناي مدرخ دراماتات هاجرنا لعل تقبال نتابز نبر اوان مالتيو أبركز ولا سرحات مسجل تياتر معبل إيرترا خوينا تواسي آيا كان معبل إيرترا وصاون انتخونه كالوت جلتات قلت تواسات مزقات بوم نايزخونه يخون قد صبهر تلابيسا أوش تحت إرقزية لما ميدا تشف النيرا
ምስ መርከብ ሰማዕታት የውሃና ጩራ ብርሃንን ካልኦትን ኮይና ነቲ ክሳብ 2-3 ወርሒ ዝወስድ ልምምድ ናይ መድረኽ ድራማ ኣብ ውሽጢ ሰሙን ዘሎ ግዜያት እናጽንዐት ሓንሳብ ሰራሕተኛ ሓንሳብ ነጋዲት ሓንሳብ ተቋጻጻሪት ኮይና ተዓዩ ነይራ ልኡል ነጋዳይ ስድሪ ቀዝሒ እምበርድኾ ክሓለዩ ኣብ 97 ዝፈረየት ዘመነ ወረቐት ድሕሬን ዝሰዓባ ንጉስ ኦዲፐዝ ናጤባ ዝብላን ካልእን ገለ ሙዚቃዊ ድራማም ገለ እውን ኮሜድያዊ ትሕዝቶ ዝነበሮ ድራማታት ምስ ተፈላለየ ማሕበረት ኮይና ተዋሲኣ እያ ብዘይካ ዝሰናይት ብባህላዊ ጉዳያት ተወዲቡ ዝወሃብ ስልጠና ብዛዕባ ምዕባላዊ ድራማ እውን ኣብ 1997 ተሳቲፋ ነይራ እያ ሞያ ስነ ጥበብ ብዙሕ መስዋዕቲ ዝሓትት ሞያ ምዃኑ እዮም ስነ ጥበበኛታት ዝገልጹ ስለ ዝኾነ ድማ ኣብ ዝኾነ ይኹን እዋን ግዜ ሂቦም ንዝተዋህቦም ገጸ ባህሪ ዋላ እውን ከም መትከል ዘይኣምኑሉን ዘይቅበልዎን እንተኾነም ካብ ምልባሱን ምዕዋቱን ግን ድሕራ ይብሉን ጎደና ቁፅሪ 4 ዝተሰመየ ስራሕ ሰናይት ምስ ነፍሲሄር ወይንሃረግ ሃይለ ቀንዲ ጠባይ ናይታ ድራማ ሒዘን ዝተዋስኣላ እያ ሰብ ሞያ ዝዓውዲ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ክገልጽዎ ንሰምዖም ሓቂ ስነ ጥበብ ነንጸብራቕ ሕብረተሰብ ምዃኑ እዩ ኣብ ቅድሚ ህዝቢ ወፂኻ መልእኽቲ ከተመሓላልፍን ክትምህርን ድማ ዓብ ተገዳስነትን ሓላፍነትን ዝሓትት ዕዮ እዩ ስለዚ ድማ ሞያውያን ሰብ ጥበብ ነዚ ኸማልኡ ዝሕተቱ ሰናይት ኣብ ዝዓበየትሉ ስድራ ኣዴና ክብሉ እዮም ዝገልጽዋ ወላዲታ ናይ ጥዕና ጸገም ስለ ዝነበራ ሰናይት ድማ ናይ መጀመርታ ጓል ናይዛ ስድራ ብምንባራ የማነ ጸጋም ከይበለት ስድራ ክትኣሊ ሓላፍነት ኣሰኪምዋ እዩ እንሓንሳውን ኣብቲ ትፈትዎ ሞያ ከም ልባ ክትጎይን ኣብ ሰዓታ ክትርከብ ይጽግማ ምንባሩን እያ ትዕልል እንተኾነ ግን ኣብ ግዚኡ ጸገም ስድራ በዲሃ ንኹሉ ኣማሓዲራ ጎኑ ጎኑ ነዚ ክሳብ ሎሚ ተዓየሉ ዘላ ሞያ ክትዕወተሉ ኽኢላ ንዘፍረየቶም 4 ውሉዳታ እውን ብፍልጠት ብስነ ምግባር ሕብረተሰብን ኣካዳምያዊ ትምህርትን ኮስኪሳ ኣብ ዝብጻሕ ከተብጽሖም ድርብ ሓላፍነት ተሰኪማ ካብ ሞያ ኸይተኣልየት ደቃ ተዕብላ ኪና ኣብ ስነ ጥበብ ምስታፍ ዝጎደለ ኸይርከብ ዘድልዮም ከተማልኣሎምን ካብ መዛኖም ከይተርፍዋን ለይትን ቀትርን እያ ትጽዕር ብቋንቋ ትግርኛ ተተርጉሞም ናብ ተዓዘብቲ ዝቐረቡ ኣብ ሆሊውድ ዓብ ተቐባልነት ዝነበሮም ኣኒሜሽን ፊልምታት ገለ ካብቶም ንሰናይት ብፍሉይ ዘዘክርዋ ስራሓታ ክኾኑ ይኽእሉ እዮም ብኣብነት ክንወስድ ናይ ዶሮ ድምፂ ሒዛ ዝተዋስአትላ ኒሞ ማዳጋስካር ኣሰምብሊ ሰንድሬላን ካልኦትን ሓላፍነት ምስራሕ ትርጉም ፊልም ኒሞ ነቶም ኣብ ትምህርቲ ምዕባላዊ ድራማ ዓብላሊ ውፅኢት ዘመዝገቡ ሰናይት ትርከቦም ጉጅለዩ ተዋሂቦ ጽዑቕ ልምምድ ዝሓትት ስራሕ ድማ ብግቡእ ክትላበሶ ኽኢላ ስነ ጥበበኛ ሰናይት ሓርጎጽ ናብራ ብዝከኣል ክትብድያ ትፍትን ኣብ ገለ ካብ ሞያኣን ቁሩብ ግዜያት ዘፍላ ኣጋጣሚታት እውን ትረከብ በዚ ኮይኑ በቲ ግን ናብራ ንኽትስዕር ሓንሳብ ናብቲ ትመልኮ ስፌት ጫማን ቦርሳን ከምኡውን ገለ ባህላዊ ኣልባሳት እንሓንሳብ ጉልበት ዝሓቱ ዕዮታት ኣላጊሳ ተዓይም ካብቲ ኣብ ደማ ዝሰረጸ ሞያ ስነ ጥበብ ዝኣሊ ከም ዘይኮነያ ግን ሰናይት ትዛረብ ኮሜዲ እውን ሓደ ካብቲ ሰናይት ክትሰርሖን ንዝኾነ ጥባይ እውን ክትላበሶ ዘይትጽገመሉ ዓውዲ ጥበብ እዩ ኣብዚ ዓውዲ እዚ ድማ ብቑፅሪ እውን ክዝክሮ ዘጸግማ ዕዮታት ተዋሲኣላ ሰብኣይ ክልተ ኔውነጆ ክብል ሞተ ዝብል መልእኽቲ ዘለዋም ታይም ኣውት ዘርእስታ ካብቲ ካበቡ ዝርከብ እቶት ዘይንስኻ ምምሳል እተርኢ ገለ ካብተን ኣብ ቀረብ እዋን ዝተሰርሓን ኣዛነይትን ዕዮታት እየን ኣብ መወዳእታ እምበኣር ኩሉ ህዝቢ ኢደ ኢድ ካይሉ ሰናይት ዘድልያ መሐከሚ ገንዘብ ክትረክብን ተሓኪማ ሓውያ ኣደ ደቃ ክትከውንን ኢና ንምነ ንሰናይት ምሕረት ይሃብ ንህዝብና ድማ ዘውፃኹሞ ይተከኣልኩም ክንብል ንፈቱ እምበኣር ከስ ክቡራት ተኸታተልቲ መደባትና ብዘቕርብናልኩም መደብ ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ እናተተስፍና እትደልይዎ መደብ ኣብ ኮመንት ክትጽሕፉልና እናተላበና ኣብ ዝቕጽል ብኻልእ መሃርና ዘናግዓን መደብ ክሳብ ንመጸኩም ሰሰናዩ ንኹልና